اے کوئی مولوی دی ڳالھ نہیں، چھوڑ مولوی کوں پرے ہک پاسے۔ اے رسول اللہ دا فرمان ہے۔ حضور فرمائے، ݙو حقیر تے مشیر آسمان تے میکوں رب ݙتن، ݙو زمین تے ݙتن۔ آسمان والے وزیر تے مشیر جبرائیل تے میکائیل ہن میݙے، زمین والے ݙو وزیر تے مشیر ابو بکر تے عمر ہن۔ نال حضور فرمائے، لوگو، میݙو ݙیکھو۔ حضور فرمائے، میݙو ݙیکھو۔ ہک مجمع چ حضور سئیں فرمائے، لوگو، میݙو ݙیکھو۔ سارے توجہ کیتی ہے۔ حضور فرمائے، جیلے قبریں چوں لوگ اٹھسن، قیامت والی ݙیہاڑ اپݨے اپݨی قبر چوں اٹھسن۔ حضور ایویں پکڑے، اپݨے سڄے ہتھ وچ ابو بکر دا کھٻا ہتھ ݙتے، ایݙوں اپݨے کھٻے ہتھ وچ عمر دا سڄا ہتھ ݙتے۔ حضور ایویں ݙوہائیں کوں چمبا پا کے فرمائے، ھکذا نبعث یوم القیامۃ، قیامت والی ݙیہاڑ لوگ جیلے قبریں چوں اٹھسن، اساں ایویں اٹھسوں۔ میݙے سڄے ہتھ وچ ابو بکر دا کھٻا ہتھ ہوسی، میݙے کھٻے ہتھ وچ عمر دا سڄا ہتھ ہوسی۔ اساں اپݨی قبر وچوں ایویں اٹھسوں، روضے وچوں۔ اے حضور فرمائے، حدیث وچ کھڑے ڳیا۔ ایویں احتیاط کیتی کر، متاں او نہ ہووے تیݙے نمازاں ہی تیݙے منہ تے مریج ونڄن۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم مشورہ کیتے، ہر مشورے چ ابو بکر عمر نال۔ ایں واسطے حضرت جابر آکھے چا بھئی تساں مخصوص صحابہ، یعنی حضور ابو بکر عمر کوں تاں نال ضرور نیسن۔ اے عادت جو ہے۔ ایں واسطے انہاں نے فرمایا، جیڑھے مخصوص کوئی ضروری ہن تاں گھن جلے۔ یا رسول اللہ، سارے کوں گھن جلسو، کوئی روٹی یا کجھ ہی نہیں۔ آگاہ کر ݙتے سی۔ حضور فرمایا، ٹھیک ہے۔ لیکن حضور نے اعلان کر دیا، اوئے خندق آلیو، بلائی، اوندے آکھݨ دے باوجود ہی، او جلو، جابر دعوت کیتی پئے تہاݙی، تہاݙی۔ خندق آلیو، جابر بن عبداللہ تہاݙی دعوت کیتی پئے۔ سارے ٹر پئے۔ سارے بکھے کھڑے ہن۔ حضور حکم ݙتے، آ ڳئے۔ حضور نے فرمایا، جابر، توں اڳوں جل، اپݨی بیگم کوں آکھ ݙے، تساں سالن پاوݨا نہیں، روٹیاں کوئی کجھ نہیں آکھݨا۔ میں آپ آندا پیاں، میں آپ ݙیساں جی۔ ہانڈی اوویں چڑھی کھڑی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اپݨے ہتھ مبارک نال، میں ایں گھر توں کائنات دے بادشاہیں دے گھر نہ وار ݙیواں، جیندے گھر اللہ دا رسول آیا ٻیٹھے۔ جیلے حضور سارے کوں اعلان کیتے، حیدر کرار چک ڳئے ہوسن پستے۔ ٹائم کائنی، انور سݨا ڳیا، اتھائیں میں علاقے چوک حیدر کرار دی، اتھائیں جیڑھی جنگ تھئی ہئی۔ اے ایہی جنگ ہے جیڑھی علی المرتضیٰ جنگ ݙکھائی ہئی۔ اے حیدر کرار نال ودے۔ اے جابر بن عبداللہ دے گھر آئے ٻیٹھن۔ حضور صلی اللہ علیہ وسلم نے روٹیاں دے ٹکڑے فرمائے اپݨے ہتھ نال۔ روٹیاں دے ٹکڑے کر کر کے، رکھ رکھ کے برتن وچ، اتوں حضور اپݨے ہتھ مبارک نال سالن پیندے ڳئے انہاں ٹکڑیاں دے اتے۔ ݙیندے ونڄو، اٹھ اٹھ 10 10 ٻاہندے ونڄو، اٹھ اٹھ 10 10 ٻاہندے ونڄو، اٹھ اٹھ 10 10 ٻاہندے ونڄو۔ ہانڈی اوہا ہے، روٹیاں اوہے ہن، ٹکڑے اوہے ہن تے بݨدے ڳئے، سارے کھاندے ودن۔ اے ہیوی برکت، ایکوں برکت سݙیندن، تیکوں برکت دا تعارف کرائی ونڄے۔ ایکوں برکت سݙیندن، اللہ ایں ہک مݨ اچ ایویں پیندے برکت، جیلے پاوے۔ اے ہݨ برکت پوندی ہے رسول اللہ دے ہتھیں دی وجہ توں۔ اپݨے پیغمبر دی عزت اچی کرݨ کیتے رب برکت پیندا آندے انہاں ٹکڑے جمے۔ اوں چھوٹے ٹکڑے چ برکت ہݨ ݙیکھ پوندی آندی ہے۔ 3000 دے لگ بھگ جوان ٻاہر والے تاں ہن نا، صرف مدینہ شہر دے نہ ہن نا کجھ لوگ۔ اے سارے لڳے آئے ہن۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سارے کوں فرمیندے ڳئے، کھاندے جاؤ، ٻاہندے ونڄو، کھاندے ونڄو، اٹھدے ونڄو، ٻاہندے ونڄو، کھاندے ونڄو، اٹھدے ونڄو۔ حضور اپݨے ہتھ مبارک نال ݙیندے آون۔ جیڑھے ویلے سارے کھا گھدا ہنے، حضرت جابر فرمیندن، میں کنی دا جائزہ لایوم، میں اے فیصلہ نہ کر سڳدا ہم جو حضور پہلی ݙوئی پاتی ہئی، اوں ویلے سالن زیادہ ہا، یا جیڑھے سارے کھا چکے ہن، اوں ویلے زیادہ ہا۔ اللہ اپݨے نبی کوں عزت عطا کیتی ہے۔ اللہ نے اپݨے پیغمبر کوں عزت۔ حضرت ابو ہریرہ فرمائے، میکوں بکھ ستایا اتنا، انسان ہے آخر، میں تنگ آ کے راہ نال ٻیٹھم کہ کوئی اتھاں لنگھسی، میری پوزیشن ݙیکھ کے میکوں دعوت چا ݙیسی، جل روٹی کھا۔ حضرت ابو بکر لنگھیے، میکوں دعوت نہ ݙتی۔ میں ہک مسئلہ پچھݨ دے بہانے ٹریا ہاں تھوڑا جیہا نال۔ اے شان کائنی مومن دی بھیک منگے۔ ݙیکھ گھن، بکھ کتنا ستائی ودی ہے، لیکن عمر جیہے بندے، ابو بکر جیہے بندے بے تکلفی ہوسی۔ حضور دے سارے خادم ہن، غلام ہن، یکدم اٹھݨ ٻہݨ کٹھے آ، لیکن اتنا سریر نہیں ٻدھیندا جو آکھے جو میکوں روٹی کھوا۔ میں مسئلہ پچھدا ڳیا، مسئلہ پچھدا ڳیا، میکوں ابو بکر مسئلہ ݙسیندا ڳئے، بس روٹی نہیں سی آتی۔ میں ول آیا، او لڳے ڳئے۔ ولا آ ٻیٹھا اتھائیں، ولا حضرت عمر ٹپن۔ میں انہاں کنے مسئلہ پچھدا پچھدا ڳیا پیا نال، تے میکوں انہیں نہیں آکھیا جو روٹی کھواواں۔ انہیں نہیں سمجھے میری اندر دی کیفیت۔ میں ولا آن ٻیٹھا۔ تاجدار مدینہ آ ڳئے، اچی آکھ چا سبحان اللہ۔ حضور آ ڳئے۔ میں حضور صلی اللہ علیہ وسلم کنے مسئلہ پچھدا پچھدا حضور میکوں توڑ گھر توڑیں گھدی ڳئے۔ اتھاں حضور پردہ آکھے، میکوں اندروں گھدی ڳئے۔ اندر ونڄ کے حضور پچھے، کئی شے کھاوݨ پیوݨ دی؟ انہاں آکھے تہاݙے حصے دا کھیر ہے، ہک پیالہ، لکڑ دے پیالے ہوندے ہن، جیویں پڑوپیاں ہوندیاں ہن ساݙے زمانے چ، وݙے پیالے، چھوٹے پیالے، لکڑ دے وݙے وݙے ٹوپے جیݙے پیالے ہی ہوندے ہن، پورے مجمع کوں ہکے پیالے نال پلیندے ہن۔ کھیر دا ہک پیالہ حضور سئیں واسطے گھر اچ پیا۔ جلو ݙسے نے حضور کوں بھئی کھیر ہے، او پیالہ حضور سئیں واسطے گھر والے رکھیا ہوئے۔ حضور فرمایا، ابو ہریرہ، ونڄ اصحاب صفہ کوں سݙیا۔ اصحاب صفہ، اے 70 تک دی تعداد ہوندی ہے پئی، کݙہیں کجھ گھٹ ودھ ہوندے ہن۔ انہاں دا کوئی گھر تیڑ کائنا ہا۔ انہاں کوں گھر والے کڈھ چھوڑیا، تساں رسول دے غلام ہیں، حضور ہیں۔ اے صحیح پیراں نے مسجد ٻدھی ہے، جیکو قرآن پڑھدے ہن، دین سکھدے ہن۔ نبی علیہ السلام دے نمازی ہن، نبی علیہ السلام دے شاگرد ہن۔ اے اصحاب صفہ ہن، مدرسہ ہا مدینہ دا۔ حضور فرمائے، سݙیا یکیاں کوں۔ حضرت ابو ہریرہ فرمائے، میں کہ بس ٻیا کیا بات۔ سارے کوں سݙوائے نہ چاول، میں جوڳا تاں کائنی۔ میں تاں او جیویں کوئی نڈھال تھیا ودا ہووے، ایویں ہم، میرا تاں خیال ہے یکا میکوں ݙیویں نہیں تھوڑا ہے۔ تے یکیاں کوں فرمایا نے سݙیا، او بس ٻیا کیا۔ میں سݙ آیا، حضور دا حکم آ، سارے آ ڳئے۔ ٻہہ جاؤ، ٻہہ جاؤ۔ ہݨ حضور نے فرمایا، ابو ہریرہ اٹھی، پلا دے۔ آؤ۔ جیڑھا میں پلاوݨ تے ڈیوٹی لڳدی پئی ہے، بچدے میں جوڳا یا چھیکڑ توݨی۔ جیلے میں پلیندا آنا، بس جتھاں مک ڳیا مک ویسی۔ میں پلیندا آنا، ہک پی گھدے، ٻئے پی گھدے، ٻئے پی گھدے، ٻئے پی گھدے، میں پلیندا آنا۔ ایکوں برکت سݙیندن۔ کیا سݙیندن؟ اللہ کوں ہے طاقت، کہیں دے رزق اچ برکت پاوے، کہیں دے تھوڑے رزق اچ برکت پا ݙیوے، کہیں دے زیادہ رزق چوں برکت چھک گھنے۔ کروڑاں روپے ہن جیندی آمدنی ہے، اوکوں سکون۔